سلام و درودی بی پایان به یکایک شما بینندگان عزیز. در برنامه خبری و تحلیلی پیام نیوز شوکتی محمد با شما هستم. سرخط خبرها: کشف 65 میلیون دزدی تنها در 3 شبکه برق تاجیک. گواهی چی است؟ گرفتاری 6 تاجیک به کرونا ویروس و مرگ 2 ازبک از آن در امریکا. نگرانی ها درباره کاهش مجدد قیمت نفت در بازارهای جهانی. قزاقستان صادرات گندم و آرد را محدود می کند تا تأمین نیاز شهروندان خود را به نظام درآورد. دادستان کل تاجیکستان یوسف رحمان در جلسه اخیر مجلس ملی گفته است گروه مخصوص کاری این نهاد در چند ساختار شرکت برق تاجیک فسادکاری به اندازه 10 میلیون سامانه را آشکار کرد. به گفته دادستان کل، مسئولان شبکه‌های برقی شهر وحدت در سالهای 2018 و 2019 با راه به حسابات استفاده برای قوه برق شرکت جانگفو و شرکت ساختمان وحدت وارد نمودن معلومات بر دروغ 17 میلیون و 800 هزار کیلووات ساعت برق استفاده شده را برای پرداخت پیشنهاد نکرده به دولت 12 میلیون سامانه ضرر رسانیدند. فسادکاری ضمن استفاده برق در کارخانه رسانده کولاب نیز آشکار شده است. با همدستی مسئولین شبکه‌های برق با به حساب نگرفتن نیروی برق استفاده شده به دولت 350 هزار سامانه ضرر رساندند. 27 میلیون و 700 هزار کیلووات ساعت نیروی برق در جمعیت سهامی کشاده شبکه‌های برقی شهر ترسونزاده از حساب‌ها بیرون مانده است. دادستانی اینچنین به حساب نگرفتن 15 میلیون و 100 هزار کیلووات ساعت نیروی برق به مبلغ 1 میلیون و 700 هزار سامانی در شبکه‌های برقی ناحیه باباجان غفورов را معین کرده شبکه را مجبور به پرداخت مبلغی 826 هزار سامانی کرده است. یوسف رحمان در مجلس ملی گفته است بنابر قانون شکنی ها در ساحه برق 1014 نفر به جوابگری انتظامی، مادی و مأموری کشیده شده نسبت به گناهکاران 37 پرونده جنایتی آغاز و 64 میلیون و 100 هزار سامانی برقرار کرده شده است. دادستانی کل اینقدر ویمه می کند. اما این دزدی های آشکار کرده دادستان از اقیانوس یک قطره است. بینندگان عزیز دقت دهید. تنها ضرر شرکت خالدنگی برق تاجیک در سال 2018 طبق اطلاع قرخان چله‌زاده رئیس پلاته حساب که 30 ژانویه سال جاری ضمن نشست خبریش داد 2 میلیارد و 402 میلیون سامانه را تشکیل داده است. وقتی که تفتیش 3 ناحیه نشان می‌دهد که 65 میلیون سامانه دزدیده شده است، میتوان به محابا گفت که این دزدی در سطح کشور به میلیاردها دلار سامانه میرسد. از طرف دیگر شرایط تفتیش و افشای ضرر را در شرایط فساد زدگی تاجیکستان همه میدانند. برای مثال تفتیش کننده 100 میلیون دزدی را افشا می کند. به جنایتکار مصلحت می شود که دزدی را 30 میلیون نشان می دهند و 70 میلیون دیگرش بین دو طرف تقسیم کرده می شود. کمتر کسی در تاجیکستان پیدا می شود که این اصول تفتیشاتی را رد کند. برگردیم به ضرر و قرض‌های برق تاجیک. شرکت اودیتوری ماری استیفنز KSC اسورنس CRL مرکزش در شهر بخارست گزارش داده بود
برق تاجیک در سال 2017 3 میلیارد و 406 میلیون سومانی معادل 400 میلیون دلار با قرب میانه در این سال ضرر دیده است. طبق اودیتی که شرکت بیکر تیلی کلیتاو اند پارتنرز CRL در سال 2016 گذرانیده بود، ضرر عمومی برق تاجیک در این سال 2 میلیارد و 300 میلیون دلار معادل 250 میلیون سومانی برآورده شده بود. سال 2015 نیز این شرکت توانسته بود 2 میلیارد و 800 میلیون سومانی حدود 350 میلیون دلار با قرب میانه ضرر بیند. این رویخط را میتوان ادامه داد تا چقدر که ضرور باشد. حالا این شرکت مونوپولیست یعنی برق تاجیک نزدیک به 30 میلیارد سومانی یا 3 میلیارد دلار قرضدار است. باید گفت بودجه تاجیکستان در سال 2020 همگی 2.5 میلیارد دلار را تشکیل می دهد. قرض 30 میلیاردی برق تاجیک در حال است که هر سال حکومت صدها میلیون قرض آن را می بخشد. تنها در اول سال جاری با یک امضای رئیس حکومت امامعلی رحمان 98 میلیون و 500 هزار سومانی قرض این شرکت دزد بخشیده شد. سال گذشته مقامات تاجیکستان نقشه سالمگردانی وضع مالیوی شرکت خالدینگی برق تاجیک را آماده کرده بودند که برای اجرای آن در سالهای 2019-2025 1 میلیارد و 200 میلیون دلار یا بیش از 13.5 میلیارد سومانی لازم است. در این باره در حسابات وزیر انرژتیک و ذخیره های آب تاجیکستان عثمانعلی عثمانزاده به حکومت تاجیکستان مفصل گفته شده است. اکنون بینندگان عزیز به یک مسئله دیگری نگران کننده دقت دهید. یکی از خصوصیت های این شرکت برق تاجیکی مونوپولیست این است که ضرر سالانه اش بیشتر از سرمایه هایی است که به کشور جلب می شود. برای مثال سال گذشته کمیته دولتی سرمایه گذاری و اداره اموال دولتی جمهوری گزارش داد که سال 2018 به تاجیکستان به مبلغ 6 میلیارد و 100 میلیون سومانی که برابر با 645 میلیون دلار است سرمایه خارجی جلب شده است. تقریبا نیم این مبلغ سرمایه گذاری مستقیم خارجی می باشد. در همین سال قرض برق تاجیک 700 میلیون دلار زیاد شده است. اهمیت دادید؟ قرض برق تاجیک از سرمایه هایی که کشور از خارج جلب می کند زیاد است. یکی دیگر از عجایبات های قرض های برق تاجیک این است که مقامات کشور میگویند دیگران از این شرکت مونوپولیست بیش از 2 میلیارد دلار قرض دارند، اما هیچگاه روی خط آن قرضداران را نشر نمی کنند. برای مثال در نشستی که به نتیجه فعالیت استحصالی مالیوی برق تاجیک در سال 2018 بخشیده شده به شرکت نایب سروزیر تاجیکستان عظیم ابراهیم اول سال گذشته برگزار گردید، اعلان شد که قرض استعمال کنندگان از شرکت خالدینگی برق تاجیک به 2 میلیارد و 300 میلیون سومانی رسیده است. این قرض دوام سال گذشته 363 میلیون و 600 هزار سومانی افزایش یافته است. یادتان باشد در جلسه از بزرگترین قرضدارها هم یادآوری شده بود. گفتند که اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان 66 میلیون و 200 هزار، خواجگی های دهقانی 25 میلیون و 600 هزار، کارخانه های آبرسانی 10 میلیون و 100 هزار، تشکیلات و کارخانه های بودجوی 7 میلیون و 300 هزار از استفاده قوه برق قرض دارند.
اما اینجا هم گفتند که قرض بیشتر را از برق تاجیک باز هم احالی دارد که طبق اطلاعی اعلان شده در این نشست به 80 میلیون و 400 هزار سامانی میرسد. در همین حال رقم های اعلان شده قرض استعمال کنندگان از قرض عمومی 10 برابر کمتر است. جمعی قرض همه استعمال کنندگانی که در جلسه اعلان شد حدود 190 میلیون سامانی است. بگذار قرض قرضدارهای کوچک که نام گرفته نشدند 100 میلیون باشد، اما 2 میلیارد دیگری قرض ها از کجاست؟ درباره کیها به این 2 میلیارد دلار دیگر قرضدار بودن حرفی گفته نشد کو؟ حکومت و برق تاجیک قرضداران اساسی را از مردم پنهان میکنند یا حجم قرض را 10 برابر بیشتر نشان میدهند؟ به این سوال باید عظیم ابراهیم پاسخ گوید. طبق معلومات منابع ما بزرگترین قرضداران نزد برق تاجیک شرکت های متعلق به اعضای عائله از جمله فراز، شرکت های متعلق به حسن اسدالله زاده و دیگر داماد و جیان ها می باشند. راست گپ از گرفتن نام این عائله آدم دل به حضور می شود. ولی چی علاج؟ چه چاره؟ در همه جا اینها بینی خلانیدند. باید گفت برق تاجیک در قرضداری نظیر ندارد. از یک حصه کارخانه های تاجیکستان باید بگویم که زیان‌آور بودند و این کارخانه های زیان‌آور بیشتر در ساحه های صناعت کارکرد، سودا و ساختمان به قید گرفته شده اند. قرض عمومی کارخانه و تشکیلات های تاجیکستان به حالت 1 اکتبر سال گذشته به 65 میلیارد سامانی رسیده بودند. قریب نیم این قرض ها را تنها قرض برق تاجیک تشکیل می دهد. اکنون سوال اساسی که برمی آید این است که چرا حکومت در این بیش از 20 سال کار برای اصلاح این کارخانه ضررآور نمی کند؟ پاسخ یک است. این شرکت یعنی شرکت برق تاجیک یکی از منبع‌های درآمدی اعضای خانواده رئیس جمهور می باشد. نه تنها پول برق به مردم فروخته شده دزدیده می شود، بلکه مبلغ برقی که به خارج صادرات می شود مستقیما به حساب‌های آفشاری می روند. در آخر می خواهم به یک نواری برآمدی محی‌الدین کبیری رهبر پیمان ملی که در یک صحبتش با مردم گفته بود فروش برق به خارج کشور یکی از وسایل دزدی خانواده رئیس جمهور تاجیکستان است دقت کنید. شاید این گفته های رهبر پیمان ملی تاجیکستان را در شبکه‌های اجتماعی شنیده باشید، اما میخواهم برای تقویت حرفهایم بار دیگر به این گفته لطفاً دقت کنید. حتی پول برقی که امروز به ملت نمیدهد ولی به خارج میفروشد به بودجه تاجیکستان وارد نمیشد. این پول مستقیما به صورت حساب‌های خارجی میرود، در حساب‌های شخصی جا میگیرد. سوال با وجود میاد که چرا پرزیدنت همین برق را به خارج نیو به ملت خودش نمیفروشد؟ نرخ 1 کیلووات ساعت برق در تاجیکستان 2 سنت است، یعنی نزدیک 2 سنت است. برای مقایسه در قرقیزستان همسایه 1 سنت است. تاجیکستان همین برق ما را چی به داخل به اهالی و چی به خارج با نرخ برابر میفروشد. حتی در تابستان با ازبکستان برق را از اهالی خودمان ارزانتر میفروشد، اما در زمستان
اهالی تاجیکستان و ازبکستان برخی تاجیکستان رو با یک نرخ میخرند. سوال با وجود میاد که چرا به جای فروختن همین برق 2 سنتی به خارج به ملت خودت بفروش؟ چرا لیمیت میکنی؟ چرا برق رو قطع میکنی؟ مردم کو پرداخت میکنند. اگر پرداخت نکرد شما حتما برق مردم رو میبرید، قطع میکنید و این دروغ است که مردم قرضدار اساسی برق تاجیک اهالی هست. این یک دروغ بسیار شاخداری است که تهمت است از طرف حکومت به مردم. قرضدار اساسی برق تاجیک خودی حکومت است. حالا ما بعدا در یک صحبت دیگر خواهیم گفت که فقط برق تاجیک 2.5 میلیارد دلار برابر بودجه تاجیکستان قرضدار است. همین سال گذشته ضرری که برق تاجیک به بودجه تاجیکستان به رساند 700 میلیون دلار است. 3/1 بودجه را فقط برق تاجیک دزدید و ضرر رساند. حالا بعد میگیم که این دزدی چگونه صورت میگیرد و این پول ها به کجا میرود. سبب یک چیز است. اگر به اهالی بفروشد، اهالی پول را پرداخت میکنند از طریق بانک و این پول مردم وارد حساب کتاب بانکی تاجیکستان میشود. از این دزدیدن دیگر دشوار است. اما اگر همین برق را به خارج بفروشد، خارج مبلغ را به صورت حساب‌های خارجی انتقال می‌دهد، نه مستقیما به تاجیکستان. وزارت کشاورزی قزاقستان ممنوعیت قبلی صادرات گندم و آرد را لغو کرد، اما میزان صادرات را محدود نمود. این حالت میتواند به شرایط بازار خوراکی تاجیکستان و دیگر کشورهای استعمال کننده آرد و گندم قزاقی لطمه وارد کند. شرح بیشتر از این خبر با علاوه چند خبر دیگر در گزارش صفیه واحدова بشنوید. 6 نفر تاجیکانی مقیم امریکا بعد گرفتار شدن به ویروس کرونا در بیمارخانه‌های این کشور بستری شدند. حالت مرگ هیچ تاجیک به قید گرفته نشده است، اما 2 شهروند ازبکستان، 1 مرد و 1 زن در بیمارخانه‌های نیویورک جان دادند. درباره ابتلای 6 تاجیک مقیم امریکا به کووید 19 بلاگر تاجیک احمد جان کریمزاده خبر داد. کریمزاده وضع امریکا را بسیار بد توصیف کرد و گفت که طبق معلوماتی پیدا کرده‌اش این شمار تاجیکان در بیمارخانه‌های ایالات گوناگون امریکا بستری هستند. کریمزاده که به رانندگی ماشین بارکشان مشغول است گفت بعد مدت کرانتین به کار برآمده است و از چند ایالت امریکا دیدن کرده است. وضعیت همه جا یک خیل بوده، همه جا کرانتین و کوچه ها خالی می باشد. این مهاجر تاجیک همچنین گفت بیشتری جوانان تاجیک که در بخش خدمت رسانی کار میکردند بیکار ماندند، اما یگان کس گوشنه و تشنه نیست چون دولت امریکا هر هفته $600 کمک پولی میدهد. بگیم اکثریتی جوانان تاجیک بیکار ماندگی‌اند. حکومت امریکا аллакай $12 تریلیون بگیم جدا کردن برای این چیز و برای بیزنسی معیده و برای بگیم مردم در پاسوبیا دادن، پاسوبیا په безработице هم خیلی چیزا بگیم پیشگیری کرده است حکومت و یگان کس گشنه و تشنه نیست، یعنی خوراکا هست، مدیکامنت هست، که از خونه برآمدن نمیشود و رنگی پیشتر بگیم کار کردن نمیشود، لیکن به هر حال $600 هر هفته با یک هر شخص میتیان، یعنی آدمایی که تاکسی دوا همین چیزو کار میکردن. در همین حال طبق اطلاع خبرگزاری فرگانه 2 شهروند ازبکستان که چند سال اخیر در امریکا به سر میبردند بعد گرفتاری به ویروس کرونا جان خود را از دست دادند. اینها یک زنی 60 ساله و یک مرد 51 ساله گفته می شوند که هر 2 سالها به دیابت قند گرفتار بودند. امریکا با بالاترین شمار گرفتاران کرونا در صدر جدول گرفتاران به کرونا ویروس قرار دارد و دستی کم 337,000 نفر گرفتار و بیش از 9,600 نفر جان باخته به قید گرفته شدند. پس از آنکه روز 31 مارس با تشخیص التهاب شش یا پنومونیا یک مرد 60 ساله در بیمارستان مرکزی ناحیه جبار رسول فوتید، 11 طبیب و پرستاری که او را معالجه می‌کردند مجبور به گوشه‌نشینی شدند. همچنین این بیمارستان نیز تحت کرانتینی پوره قرار گرفت. این خبر را رادیوی آزادی رسانه‌ای کرد.
طبق خبر карантин шудани бемористони марказии ноҳияи Ҷаббор Расуловро чанд манбаи ин расона дар ниҳодҳои тандурустӣ ва умури дохилӣ ба шарти ифшо нашудани номашон тасдиқ карданд. аммо мақомоти тандурустии вилояти Суғд ва беморхонаи марказии ноҳияи Ҷаббор Расулов ки дирӯз ба карантини комил фаро гирифта шуд, вуҷуди кӯруно дар табибони ин ноҳия ва марди 60-солаи фавтидаро рад карданд. муовини раёсати тандурустии вилояти Суғд Маъруф Ҳоҷибоев ба хабаргузории Азия Плюс гуфтааст, ки маълумот дар бораи марги як нафар аз вируси короно дар Тоҷикистон ҳеҷ асосе надорад. Маъруф Ҳоҷибоев гуфтааст, ки танҳо шубҳа пайдо шуда буд, бинобар ин 11 табиб ва ҳамшираи беморхонаи ноҳияи Ҷаббор Расуловро, ки дар он сокини 61-солаи ҷамоати Янги ҳаёт Ҳабибулло Шодиев бистарӣ буд, карантин кардем. ҳамчунин бародар ва ҷияни ӯ низ карантин шуданд. ташхисҳои аввалия манфӣ баромаданд. метавон гуфт, дар Тоҷикистон то ҳол ягон ҳолати гирифторӣ бо короно ба қайд гирифта нашудааст ва умед дорем, ки намешавад. ҳамчунин биби хонум Дарвешзода, сухангӯи Вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Тоҷикистон, зимни суҳбати телефонӣ ба хабарнигори Пресса.tg марги як сокини 60-соларо аз пневмония тасдиқ намуда, вале сироят ёфтани ӯро аз вируси короно рад кардааст. ҳамун ном ба номон кати мо ҳозир ҳамсӯҳбат шудем. Действительно ҳамун духтур таст кардагӣ, действительно вай одам дар карантин аст, лекин вай мегӯяд, ки ман ҳамчун он ки бо касое ки масалан дар карантин хоб будан, ҳамоно кати контакт будан, аз ҳамин ҳисоб ман худам хоб ҳастам. Лекин вай масалан ман як ду рӯз ҳарорат кардам, ҳароратам ҳозир нах шудагӣ, лекин мегӯяд вай ман футбол бозӣ кардам, аз ҳамин ҳисоб вай шудам. воқеанам аз пневмония даргузаштагӣ, лекин пеш аз марги вай гирифтагӣ будиан ташхис коронавирус тасдиқ шудагӣ не. вазорати кишоварзии Қазоқистон содироти гандум ва ордро маҳдуд мекунад, то дар давраи паҳншавии коронавирус таъмини ниёзи шаҳрвандони худро бо ғалла ба низом дарорад. ҳамин тавр вазорати кишоварзии Қазоқистон мамнуияти қаблии содироти гандум ва ордро лағв кард, аммо мизони содиротро маҳдуд намуд. бархе манобеи хабарӣ гузориш доданд, ки Қазоқистон аз моҳи апрел содироти гандумро ба 200 000 тонна ва содироти ордро ба 70 000 тонна маҳдуд хоҳад кард. ин дар ҳоле аст, ки Қазоқистон аз моҳи июли соли 2019 то феврали 2020 моҳона 350 000 тонна гандум ва 123 000 тонна орд содир кардааст. дар пайи паҳншавии коронавирус Қазоқистон ҳудуди 2 ҳафта пеш содироти маводи ғизоии зарурӣ шомили орд, гандум, шакар, картошка, сабзӣ, пиёз ва равғани растаниро мамнӯъ карда буд. дар ҳамин ҳол тавлидкунандагони орд дар Қазоқистон таъкид мекунанд, ки ин кишвар захираҳои зиёд дорад. досмукосон Тобекбоев, мудири як ширкати тавлиди орд дар Қазоқистон, дар интиқод аз маҳдудияти содироти гандум ва орд аз ин кишвар гуфтааст: мо акнун қарордодҳое бо харидорони маҳсулоти худ дар Қирғизистон, Тоҷикистон, Туркманистон, Узбекистон ва Афғонистон имзо кардаем, ки мунтазири орди мо ҳастанд. мо наметавонем ҳамсоягони худро ба гуруснагӣ бикашонем. Қазоқистон то охири ҳафтаи гузашта 448 мавриди ибтило ва 3 мавриди марги бархоста аз коронавирусро гузориш дод. дар ҳоле ки охирин рӯз кори бозори нафт дар ҳафтаи гузашта шоҳиди беҳбуди нисбии қиматҳо буд, баъзе аз фаъолони бозор интизор доранд, ки қимати ин коло бо боз шудани муомилоти имрӯз уфти дигареро шоҳид бошад. рӯзи ҷумъа 3 апрел пас аз твити Доналд Трамп, раис ҷумҳури Амрико, дар бораи гуфтугӯи ӯ бо Муҳаммад ибни Салмон, валиаҳди Арабистон, ва изҳори умедвории Трамп дар бораи эҳтимоли наздикии мавқеи Арабистон ва Русия бар сари тавлид, қимати нафт пас аз ҳафтаҳои суқуташ афзоиш ёфт ва ҳар бушкаи Брент бо ҳудуди $4 афзоиш ба $34 расида буд. аммо ба гуфтаи баъзе фаъолони бозори нафт, идомаи ихтилоф миёни Русия ва Арабистон ва эҳтимоли шикасти музокирот ба нигарониҳое дар бораи коҳиши дигарбораи қимати нафт дар муомилоти ҳафтаи оянда доман задааст. 2 рӯз пеш Владимир Путин, раис ҷумҳури Русия, Арабистонро масъули коҳиши қимати нафт донист, ки ин изҳорот вокуниши ҳукумати Саудиро ҳам ба ҳамроҳ дошт.
اعضای سازمان کشورهای صادرکننده نفت اوپک و صادرکنندگان بزرگ غیر عضو یعنی اوپک پلوس قرار بود جلسه اضطراری برگزار کنند که حالا این جلسه تا 9 اپریل به تأخیر افتاده است. دستور کار این جلسه ویدیویی که عربستان میزبان آن است تصمیم درباره کاهش تولید است. یکی از چالش‌های اساسی پیش روی این جلسه در صورت توافق نهایی توزیع این کاهش در میان کشورهای تولید کننده نفت است. همزمان خبرگزاری ریترز به نقل از یک منبع آگاه گفته که شرکت ملی نفت عربستان آرامکو گفته است تا بعد از این اجلاس 10 اپریل که تصمیم درباره کاهش قیمت‌ها نهایی شود، قیمت فروش نفت خام برای ماه می را اعلام نخواهد کرد. شرکت آرامکو عموماً در 5 هر ماه قیمت‌های محموله‌های آینده خود را برای ماه بعدی اعلام می‌کند. افزایش قیمت نفت در روز جمعه در حالی بود که کمتر از 2 هفته پیش هر بشکه نفت برنت به زیر $22 هم رسیده بود. این نرخ پایین‌ترین قیمت نفت را در 18 سال اخیر ثبت کرد. به نهایت برنامه تحلیلی خبری پیام نیوز رسیدیم. برنامه‌های دیگری رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه پیام.net و شبکه‌های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد و ملاحظه‌ها و همکاری‌های شما هستیم. تماس با ما 69 15 16 46 15 947 توسط پیام رسان‌های تلگرام، وایبر، واتساپ و ایما. تا فردا، خداحافظ. رادیوی پیام در فضای سیاست صدای جدید. رادیوی پیام علم، فرهنگ، نوید. رادیوی پیام مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.